2017 اور 18 کے قریب شروع ہونے والے سی پیک روٹ یعنی نیشنل 85 قومی شاہراہ کو بنایا گیا، لیکن اس سے جو متاثر دکان ہوئے تھے یا کہ جو لوگوں کے گھر آئے تھے روڈ کے زد میں، انہیں گرایا گیا تھا، لیکن این ایچ اے کی جانب سے اب تک وہ متاثرین یا وہ جو متاثرہ لوگ ہیں، ان کو معاوضہ ادا نہیں کیا گیا ہے۔ اور اس حوالے سے وش نیوز سے مقامی لوگوں نے بات چیت کی، آئیے آپ لوگوں کو سناتے ہیں انہی کی زبانی۔ این ایچ اے 85 نا ننا زمینک، ننا دکانک، ننا بھاز ننے نقصان ملا، ننا بنداتے دریر انت کریر تینا مرضی اٹ۔ ایتم ہرا کہ گورنمنٹ پالیسی اس ایلو صوبہ غاتے ٹی ننے بھاز کم ریٹ آ انت کریر، ایگریمنٹ کریر نن تو، مگر پدا ننے ہندن ذلیل کرینو۔ وزیر اعلیٰ بلوچستان آن درخواست کینہ کہ دا ننا مسئلہ ءِ فوراً حل کے۔ نن بھاز غریبو بندغ ان، ننا زمینک ہنار، ننا لٹاک ہرا بنجر مسر، گوزک ننا ہنار، درپدر مسر، لٹاک ننا گڈنگار، اراک ننا انت مسر۔ لیکن ننا ہندا روڈ ئنا پیسہ غاکو 2 سال مننگ ٹی ءِ۔ او اول باوہ غاتا ننا پن تا اسر ہندا کتونیک، پدا پائے تینا پن آ کبو۔ دا گڑا نن تینا پن آ کننگ کہ گڑا 2 لکھ روپئی خرچ کرینن۔ صاحب ننا ہمو کاریم تے کننگ ٹی افک۔ ننا پاننگ اس کہ گڑاس مخلوق ءِ کرے پیسہ تسنے، ڈی سی نا تھرو ہرا پیسہ غاک بسر اونا اکاؤنٹ ٹی، لیکن ننا کرے فائل ءِ پدی تخسا اور ننے کرے، ننے نہ کہ بھلو مخلوق اسے کرے پد شاغانے اور اینو دے اسکا ننا کرے ہرا معاوضہ غاکو ننے ادا متو۔ کیمرہ مین محمد امریکی ساتھ سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔